اڙي توکي چيو آ يار وڃيس يار سامهون يار سبزي وارو ٿي نه. هلو ها اهو ڌڻي بخش سبزي وارو ان کان وٺ نه پئسا يار مان ڏيندومانس نه يار. هلو ڇا آهي؟ ابا ڇا هوٽل اڙي توسان نه آيان يار ٻيو آيو آ وري انهي سان ڳالهايان ٿو هڪڙو منٽ هولڊ ڪر. يار جي ادا. سائين فلائيٽ آهي اهو هوٽل ناهي. ها. ايڏيون رڙيون ڪري ڳالهايو ٿا مريض آهن. هو فلائيٽ آ ته تون پنهنجي فلائيٽ ۾ آ مان پنهنجي فلائيٽ ۾ آ ڇا مسئلو آ. سائين پاڙي ۾ مريض. هڪڙو منٽ هولڊ ڪر ري. آهستي خدا جي قسم سلطان رهي ٿي هئان پاڙي ۾ مريض آهن پوء خيال ڪبو آ نه بابا ائين ته صفا. ڀائو تون آهين ڪير پنهنجي فلائيٽ ۾ وڃي ويهي رهه مٿو نه کاء اڳي ڇوڪرو ڀاڄي نٿو وٺي اچي مٿو روزو جيڪو آ ڇهه ٿيڻ وارا آهن اڃا ڀاڄي تيار نه ٿي اڙي ڀاڄي وٺ ني ڪو ڌڻي بخش ڪو جان ڇڏائي پئسا ڏيندومانس مان پاڻ. ذليل ڏيس يار ڏيس فون ڏيس مان ڳالهايان ٿو. خدا کي من رستي ته ڳالهاء هوڏانهن وڃي ڳالهاء نه. يار يار هولڊ ڪر تو سان نه آهيان هڪڙو منٽ هولڊ ڪر. ها بابا ڇا هولڊ ڪر هولڊ. ها بابا اهو ڊراما ني ڪم ڪندو يا. هي بابا هي روم هو منهنجو روم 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 سان گڏيو پيو آ مريض آهن نه ڊسٽرب ٿين ٿا. هڪڙو منٽ تون هولڊ ڪر. ها ان کي چيو مان نه مان يار ان کي ڀاڄي وٺ. نه ٿو ٻڌين تون ڀاڄي وٺ ڌڻي بخش نالو. بابا مان جي هڪڙو منٽ هولڊ ڪر وري ٻيو آيو آ ان سان ڳالهايان مان ها. بابا مان جو مٿو هڻان ٿو ته منهنجو به ته ٻڌ. ڇا حڪم ڪر. بابا مريض آهن مريض. مريض مانجا مريض آهن تنهنجا آهن. منهنجا آهن. پوء. پوء تون آهستي ڳالهاء ڊسٽرب ٿين ٿا اهي. اڇا آهستي مان ڳالهايان. تون آهستي. بابا هي. ادا هولڊ ڪر هولڊ ڪر. ڇا آهي لڙا ڇا خير آهي. اصل ۾ ڇا آهي ته مان کي ڇوڪري سان ڳالهايان پيو ڀاڄي وٺڻ ويو هيو ته مان چيو روزي لاء ڀاڄي وٺي اچي. ها جا ڇڏائي چيس نه. اهو ته چئي ته مان اهو چئي ٿو مان ڀاڄي نٿو ڏي پئسا نه ڏيندومانس نه پئسا پهرين ته ڏيندومانس. پاڙي وارو تان حڪم ڪر ادا. يار هو مريض آهن تان خبر آهي مان آندا هولڊ ڪر هولڊ. هڪڙو منٽ ها. مريض آهن هي بابا اهي صفا سلطان يا رڙيون ڪري ڳالهائي ٿو. هولڊ ڪر بابا هولڊ ڪر هولڊ ڪر. مان هن کي ٻه ٽي دفعو هن وٽ آيو آهيان چوانس ٿو بابا مريض آهن ڊسٽرب ٿين ٿا آهستي ڳالهائي بس هي ٻڌي ئي ڪونه سلطان رائي ٿي ويو سڀ پاڙي جو. اها ته حقيقت آهي پاڙي جو ته خيال ڪيو نه. يار پاڙي جو مون کي خيال آ ڀائو آ اسان جو ڀاء آ پاڙيسري آ مان اها ڳالهه ڪيان ٿو مان ننڍڙي ڏي فون ڪئي ته اهو ڀاڄي وٺي اچي ته بابا ڀاڄي ميسيج ڪري ڇڏيس. ادا هاڻي ڀاڄي ملي ته ٺيڪ آ نه ته موٽي آ. مان هي فون ڪٽيان ٿو مان ڀائو سان ڳالهايان ٿو. پاڙي جو ڪم آ. پاڙي جو ڪم آ مريض ساڻ آهن يار ڪنهن مريض جي ننڊ ڦٽائڻ گهڻو گوڙ ڪري ڳالهائڻ مناسب آهي؟ ها يار واقعي ناهي. نه اها نبي سائين جي حديث به آهي جيڪڏهن ڪنهن چوندا آهن ته معنيٰ جيڪڏهن مسجد ۾ واعظ ڪرڻو هجي تلاوت ڪرڻي هجي به پاڙي وارن کي ڊسٽرب نه ڪئي ماڻهو آواز گهٽ ڪري. يار در در ۾ آ هن جي اوهان کي خبر آهي هن وٽ مريض آهن يار ڪجهه احساس ڪيو. ڊرامن ۾ ڪم ڪندو فلمن ۾ ڪم ڪندو يا سائين اسان بس بس معذرت ڪيون ٿا اسان بابا اهڙي ڳالهه ناهي پر ٿورو خيال ڪيو بابا اسان معذرت ڪيون ٿا. اصل ۾ ٻه ٽي دفعا آيو هئس نه سمجهيو ڪونه ته مان ٻڌان پيو آواز اچي پيو تڏهن ته نڪري آيم مان. توهان جي مهرباني توهان ننڊ مان اٿي آيو. ٺيڪ آ مان هٿ ٻڌان ٿو بابا توهان ڏسڻ وارن کي به ته خدا را پنهنجي پاڙي جو خيال ڪيو. پنهنجي غريبن جو خيال ڪيو، جيڪڏهن پاڙي ۾ ڪو مريض آ، ڪو بيمار آ، ان کي جيڪڏهن شور تي ڪنهن گوڙ تي ننڊ نٿي اچي ته پنهنجو شور، گوڙ يا لائوڊ يا دول ڌم مان شادين جو ڪم آ، جيڪ ڪجهه به آهي ته مهرباني ڪري ان کي بند ڪيو، ڪنهن مريض جي صحت جو خيال ڪيو يار. مهرباني مهرباني بلڪل جيڪو چئي ٿو صحيح چئي ٿو.